سلام كما يتقنوا كبرات تخداتلتي CM Extra Show على تاو زينا سبورت حزنا لكم قريبنا لنا سناي مكتتال تور دي فرانس ربع سلسة حملة بحمشاي مدرخو كاتسيلو وعلو أبزا مدرخ دما تقدادمتي سينت جين دي ماورينا تبقيسوم أب سينت فولفاس اتزازم 174 كيلومتر زرحكتا ننايشوكا تقدادم تتربح مدرخ يوم أكايدوم كمبيل جماوي ياسفر فيليبسن هولانداوي دلان غرينوفيغن انجليزاوي ماركا فانديج سلوفيكاوي بيتر ساغان سويزرلانداوي فابيان كانشلارا بيلجيماوي توم بونن أمريكاوي لاس أرمسترونغ سبانياوي ماغين اندرين بتمساسالي كم زعلت سلسة حملة ناي مدرخ عود تور دي فرانس توغوناتيفوم زفلتو تقدادمتيوم أبزا مدرك سلوفيناوي أبار ريد بول بوراهانس غرو سلوفيناوي بريموز روغليتش مبل كلتا 250 ناي جراند تور مدرك يكايدو لو كم فرنساوي جوليان ألافيليب سلوفيناوي تاري بوغاتشا جرمناوي لينارد كامنا دنماركاوين ماغناس كورتن مادس بيرسنن كولومبياوي ريغوبرتو أوران سلوفيناوي ماتيج موريك ايرلانداوي دان مارتين اسبانياوي ايون ايزاغيره انجليزاوي ادم ياتس كريس فروم بلجيماوي توماس ديجنت أسترالياوي روهان دينيس سلوفيناوي بريموز روغليتش أبسلستيو ناي جراند تور ودر ناي مدرخ عوت كوغونات أفو زبقعو تغدادمتيوم نزاز بزح قعزوها أبسط أحوال قول تكايد مدرخ أبال ألبيسن بلجيماوي ياسفر فيليبسن كعوة اللايو زلا على قمت رخيبو نفيليبسن تغتيلهم دما بقدم سعب دنماركاوي مادس بيدرسن بلجيماوي أرناود ديلاي هولانداوي ديلان غرينوفيغن إيرتراوي بنيام غرماي بلجيماوي يانت فان أرت جرمناوي فيل باوهاوس إنجليزاوي ماركا فانديتش أيرلانداوي سام بنتن كولومبياوي فرناندو غافا إيران عوتات مدرخ كونو بحوثي ولنت كابز قربو تقرادمتيوم دحري 7 كيلومتر مجمار وددر اسبانياوين أبل موفيستار زبلت تقرادماي رابعي مدرخ اير لاسكانون أبل يو إماراتس كوان ايسون كاب عباي قجلة تفليم نقدميت كيسكسو ترايوم بس كفتا زهادمو زمسلو ازوم كلتا تقرادمتي أو 10 كيلومتر داغماي مس عباي قجلة تحويزوم أب 10 كيلومتر أبال ليل تريك بلجيماوي تيم ديكلير كمرحم شودشة تقرادمتي أتكعمو كان تنبرو 1 كيلومتر كيسو قوميوم بعباي قجلة تحيزوم قام قمت تساتفتي تور دي فرانس 1.81 سنتيمتر يزولو أبزو ودر اتزنوح تقرادماي نرويجاوي أبال أوني إكس بروسرن ورس جول ديو إذا تقرادماي 295 سنتيمتر يقومتو أب 30 كيلومتر فرنساوي أبال توتال إنرجي ماتو فيربر سكاتو جيرو كاب عباي قجلة مليقو أب 34 كيلومتر أبال جروباما اف دي جي فرنساوي كليمنت روسو تسأمبيروم كلتيوم دما قداميتو قجلة بمسرات نقدميت كغسغسو جميروم أب 37 كيلومتر إذا قجلة نعباي قجلة ناي 3 دقيقة 15 كاليتن ناي جزي غاغان صفات الله أب 38 كيلومتر تقدادمتي أب ساعة 37 نتبي 952 كيلومتر يقعزو نيروم أب زعمت وددر 10 شدوشة تقدادمتي أبال غانتا يو إماراتس ناي مدرخ عوتات أمز جيبوم اللو أب 52 كيلومتر أمونغ قداميت قجلن عباي قجلن زنبره ناي جيزي غاق نابر 4 دقيقة 4 كاليتن دايبو أب قداميت قجلة كاب زلو تقرادمتي اتبعد مزعبه 29 زعد مئو كليمنت روسويو كال أيو ماتيو فيربير دما 23 عمز زعد مئو تسفو تقرادمايو أبزا مدرخ اسبانياوي بيلو بيلباو بماليان بحري فيكتوريوس مبل 300 صوتو يكايدالو أب قداميت قجلة كاب زلو كلتا تقرادمتي أب تور دي فرانسن اتي زبلت درجة زلو 78 درجة زاتوه كليمنت روسويو ماتيو فيربر اتي زبلت درجو 107 درجة يو أب 140 كيلومتر أب زنبرت عقب نتب توهب كسبتا وددر كلمت روسو قدامي اتيو حانت نتب دماوسيدو أم مبل 117 كيلومتر برتغالوي نيلسون أوليفيرا اسبانياوي بيلو بيلباو سلوفيناوي ماتيج موريك زركبهم شودشو تقدادم توديقوم أب 122 كيلومتر أقدمهم وديقوم تصنحو تقدادمتي بزي زخونة كبيد قطعات ناب عباي قجلة تمليسهم أم 123 كيلومتر أب زنبرت ناي انترميديت كسبتها وددر أبالات قداميت قجلة كليمنت روسون ماتيو فيربرن بقدم تعب قدامين كال أين بمقتاو 10 نتبو سيدوم
عباي ጉጅለ ድሒራ ኣብ ዘካየደቶ ቅጽበታዊ ውድድር ዴንማርካዊ ማድስ ፔደርሰን ሳልሳይ ብምእታው 15 ነጥቢ ወሲዱ ራብዓይ ዝኣተወ ሳም በነት 13 ሓምሻይ ኮይኑ ሕንጻ ዝረገጸ ቢንያም ግርማይ ድማ 11 ነጥቢ ወሲዱ ቢንያም ግርማይ ድምር ነጥቡ ናብ 94 ነጥቢ በሪኹ መሪሕነት ናይ ነጥቢ ተረኪቡሎ ኣብ መዛዘሚ ቢንያም ነቲ ምስኡ ብማዕረ 94 ነጥቢ ኣኪቡ ዝርከብ ማድስ ፔደርሰን ክስዕሮን ተኽኢሉ ኣብ ታሪኽ ሓድሽ ምዕራፍ ዳግማይ ክግንጽልዩ ቀጠልያ ማልያ ኣብ ታሪኽ ንፈለማ ግዜ ኣብ ዝባን ጸሊም ኣፍሪቃዊ ቢንያም ግርማይ ክትልበስያ ኢንሻአላህ ነዝከብ ቃዓና ኣብ 141 ኪሎሜትር ክሌመንት ሩሶን ማቴዮ ቨርፐርን በዓባይ ጉጅለ ተዋሒጦም ዝበለጸ ተቃላሳይ ናይዛ መድረኽ ካብ ክልቲኦም ከም ዘይተሓልፍ ኣረጋጊጾም ምስ ዓባይ ጉጅለ ተሓዊሶም ድሕሪ ምትሓዝ ቀዳመይቲ ጉጅለ ኣብ ዝነበረት ቅጽበታዊ ናይ ዓቐብ ቅጽበታዊ ውድድር ኣንበሳ ዓቐብ ዮናስ አብርሃምሰን ቀዲሙ ወፂኡ ንዝነበረት ሓንቲ ነጥቢ ናይ ዓቐብ ነጥቢ ሓሳብ ኣታው ገይሩ ኣብዚ ውድድር ይሳተፉ ካብ ዘለው ተቀዳደምቲ እቲ ዝበዝሐ ግዜ ኣብ ቱር ድ ፍራንስ ተሳተፈ ሎሚ ዓመት ንመበል 13 ግዚኡ ኣብ ምስታፍ ዝርከብ እንግሊዛዊ ኣባል ኤኖስ ጌራን ቶማስዩ ተቀዳደምቲ ኣብ ናይ መወዳእታ 10 ኪሎሜትር ካብ ዝኣትውሉ ጋንታታት ጥጡሕ ቦታ ንምሓዝ ኣብ ሓያል ቃልሲ ተጸሚደን ኣባል ግሩፓማ ኤፍጂ ዴይ ክሌመንት ሩሶ ተቃላሳይ ናይዛ መድረኽ ኮይኑ ምዕዋቱ ጌና ጾታ ንኽዛዘም 16 ኪሎሜትር መስተረፈዩ ተረጋጊጹ ተቀዳደምቲ ናብ መወዳእታ 500 ሜትሮ ኣብ ዝኣተውሉ ኤርትራዊ ቢንያም ግርማይ ካብቶም ንቅጽበታዊ ውድድር ንምግባር ዝቀራረቡ ዝነበሩ ቮላቲስታታት ኣዝዩ ማሕዲርዩ ኣትዩ ኣቀዲሙ ውሕስ ቦታ ሒዙ ብዘይ ምጽንሑ ድማ ዋጋ ክኽፍለላ ክግደድዩ ኣብ መወዳእታ ኣብ ዝተኻየደ ሓያል ቅጽበታዊ ውድድር ካልእ ሓድሽ ታሪኽ ተሰኒዱ ንዝሓለፉ ክልተ ዕቁዳት ንዝተፈላለዩ ተቀዳደምቲ ናይ ቅጽበታዊ ውድድር ንተቀዳደምቲ ንኾኑ ኣብነት ዝነበረን ንቱር ዲ ፍራንስ ድማ ተፈታውነት ካብ ዝወሰኸሉን ተቀዳደምቲ ዝኾነ እንግሊዛዊ ማርካ ቫንዲችን ውድድሩ ብ4 ሰዓትን 8 ደቂቕን 46 ካልኢትን ብምዛም ዕውት 50 መድረኽ ቱር ዲ ፍራንስ ኮይኑ ማርካ ቫንዲች ድምር ናይ ቱር ዲ ፍራንስ ናይ መድረኽ ዓወታቱ ናብ 35 ክብ ምባል ነቲ ምስ ቤልጂማዊ ኤዲ መርክስ ብማዕረ 34 መድረኻት ተማቒልዎ ጸንሐ ክብረ ወሰን ናብ ናይ ውልቁ ኣሰጋጊርዎ ማርካ ቫንዲች at its best ከመይ ዓቕሚ ከም ዘለዎ ድማ ንዓለም ዳግማይ ከም ትምስክር ዓይና ክትከፍት ጸዊዑ ዝሓለፈ ዓመት ካብ ብሽክለታ ጥሮታ ክወጽእ ምዃኑ ገሊጹ ዝነበረ ካቫንዲች ድሒሩ ምስ ክለብ ኣስታና ድሕሪ ዝገበሮ ምርዳእ ድማ ነዛ ሎሚ ብናይ 50 መድረኽ ዓወት ሴርዋ ዝርከብ ክብረ ወሰን ንምጭባጥ ሓሳቡ ቀይሩ ናብ ኮረሻ ብሽክለታ ምላሱ ዋይርስዕን ንሕና እውን ከም ቻነል ነዚ ብኤርትራውያን ደገፍቲ ብሽክለታ ፍቱው ዝኾነ ቮላቲስታ ዮሃና ንገልጽ ኣብዛ መድረኽ 39 ዓመትን 43 መዓልታትን ዝነበረ ካቫንዲች ንቤልጂማዊ ፒኖ ክሬሜ ተኸቲሉ ካልኣይ ብዕድመ ዝዓበየ ዕዉት መድረኽ ቱር ዲ ፍራንስ ክኸውን ዝበቕዐ ተቐዳዳማይ ኮይኑ ቁመና ኣጥፊኣ ዘላ ኣስታና ድማ ብዓወት ማርካ ቫንዲች ተሓጊሳ 9 ናይ መድረኽ ቱር ዲ ፍራንስ ዓወት ኣመስጊባ ናው ውጽኢት ምስ ንምለስ ካብቲ ብማርካ ቫንዲች ተዛዘመ ቮላታ ቤልጂማዊ ያስፈር ፊሊፕሰን ኣሌክሳንደር ክሪስቶፍን ካልኣይን ሳልሳይን ኮይኖም ሕንጻጽ ረጊጾም ኤርትራዊ ቢንያም ግርማይ ድማ ታሽዓይተር ተሒዙ ውድድሩ ዛዚሙ በዚ መሰረት ታደይ ፖጋቻ ብ23 ሰዓትን 15 ደቂቕን 24 ካልኢትን ቱር ዲ ፍራንስ ብመሪሕነት ይቕልስ ኣሎ ቤልጂማዊ ሬምኮ ኦቨንፔል ብ45 ካልኢታት ድሒሩ ይስዕቦ ዴንማርካዊ ዮናስ ቬንጋርድ ብ50 ካልኢታት ድሒሩ ሳልሳይ ክዋን ኣይሶ ብደቂቕን 10 ካልኢትን ድሒሩ ራብዓይ ስሎቬናዊ ግሪሞች ሮግሊች ብደቂቕን 14 ካልኢትን ድሒሩ ሓምሻይ ተርታ ሒዙሎ ቢንያም ግርማይ በሓደ ሰዓትን 19 ደቂቕን 34 ካልኢትን ድሒሩ መበል 131 ተርታ ሒዙሎ ኣብ ናይ ነጥቢ እቲ ክንጽበዮ ዝወዓልና ታሪኽ ተሰሪሑ ቢንያም ግርማይ ብ102 ነጥቢ መሪሕነት ቀጠልያ ማልያ ተረኪቡ ኣብ ታሪኽ ብሽክለታ ኤርትራን ኣፍሪቃን ድማ እቲ ፈላማይ ኣብ ቱር ዲ ፍራንስ ቀጠልያ ማልያ ናይ ነጥቢ ክለብ ዝኸኣለ በኽሪ ተቐዳዳማይ ንምዃን በቂዑ ገዲም ተቐዳዳማይ ኦሎምፒካዊ ዳንኤል ተኽላይ ሃይማኖት ኣብ 2015 ማልያ ኣንበሳ ዓቐብ ቱር ዲ ፍራንስ ለቢሱ ምንባሩ ናይ ቅድሚ 9 ዓመታት ተዘክሮታት እዩ ዴንማርካዊ ማድስ ፔደርሰን ብ94 ነጥቢ ይስዕቦ ኖርዌጃዊ ዮናስ አብርሃምሰን ብ87 ነጥቢ ሳልሳይ ተርታ ሒዙሎ
نرويجاوي يوناس ابراهامسن ب25 نطبي مريحنت አንበሳ عقب عقب ወፂኡ ስሎቬናዊ ታዴይ ፖጋቻ ب20 ነጥቢ ካልኣይ ፈረንሳዊ ቫሌንቲን ማሮውስ ب16 ነጥቢ ሳሳይ ቤልጂማዊ ሬምኮ ኤቨነፕል መሪሕነት ብሉጽ መንእሰይ ናይ ዝውድድር ዓቂቡ ወፂኡ እስጳኛዊ ክዋን አይሶ ب25 ካልኢታት ድሒሩ ይስዕቦ እስጳኛዊ አባል ኢኒሲዮስ ካርሎስ ሮድሪገዝ ብ31 ካልኢታት ድሒሩ ሳሳይ ተርታ ተሰሪዕሎ بغانتا UAE إماراتس قداميت خوينا تمرحلا تور دي فرانس حاموس 4 حمله بشار شاي مدرخو كقصليو ابزا مدرخ دما تقدادمتي 133.5 كيلومتر زرحقتا نناي شوكا تقدادمت تربح مدرخ كايرو يوم አጥቃይ ሃገራዊት ጋንታ ኤርትራን ምስ ኢትዮጵያዊት ክለብ ሐዋሳ ከነማ በመልክዕ ፕሮፌሽናል ንዓመታት ክጻወት ጸንሐ አሉ ሱሌማን ምስ ጋንታ ሸወደናዊት ጋንታ ጋይስ ንምጽምባር ኣብ ኣፋፌት መፍራም ኣብ ዘለወሉ ካብ ክለብ ሐዋሳ ናይ መፋነው ጽምብል ተገይሩሉ እቲ ኣብ ጅዳ ተወሊዱ ኣብ ሰንዓፈ ዝዓበን ምስ ኤርትራዊት ጋንታ ቀይሕ ባሕር ስለፍ ዝነበረን አሊ ኣብ ዝዓመት እዚ ኣብ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ብጸብለልታ ሸቶ ይመርሕ ብምህላው ብጋንታታ ሸወደንን ኣፍሪቃን ክህደን ምጽንሑ ንመወዳእታ ግን ምዛ ሸወደናዊት ጋንታ ከም ዝወድእ ተሓቢሩ ኩሉቲ ንወዲ 24 ዓመት አሊ ሱሌማን ንምስጋር ዘድል መስርሕ ከም ተጸፋፈን ሕክምና ምስ ገበረ ድማ ምስታ ኣብ ፕሪምየር ሊግ ሸወደን ትነጥፍ ጋንታ ክጻወት ከም ዝጅምርን ተፈሊጡ ኣብ ተመሳሳሊ ንዓወት ዜና ፕሮፌሽናል ተጻዋታ ኤርትራዊ አሉ ሱሌማን ብ20 ሸቶታት ኮኸባ መዝጋው ሸቶ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ብምዃን ወርቃው ጫማ ተሸሊሙ አሉ ሱሌማን በተወሳኺ ዝለዓለ ኣመዝጋቢ ሸቶ ኢትዮጵያ ብምዃን ውን ተወሳኺ ክብርን ሽልማትን ረኺቡሎ ዝኸበርኩም ተኸታተልትና ንሕጂ ሒዝናዮ ዝቀረብና መደብ እዚዩ ነይሩ በተዘቀረብና መደብ ሓበሬታ ረኺብኩም ክትኮኑ ተስፋ እንዳገበርና ብዛዕባ መደባትና ዘለኩም ርእቶ ኣብ ናይ ኮመንት ቦታ ክትጽሕፉልና ብትሕትና ነዘኻኽር ዝቕጽልን ሓድሽን እዋናውን ዜና ስፖርት ኣብ ሰዓት ክበጽሐኩም ድማ ሳብስክራይብ ሼር ላይክ ኣይትረስዑ እንዳበልና ብምክታልኩም ኣዝና ነመስግን